ختم الانبیاء ستانا پس نبی راتلے نشی سرور زیبائی سوک دشان ترسی دے نشی ختم الانبیاء ختم الانبیاء ستانا پس نبی راتلے نشی سرور زیبائی سوک دشان ترسی دے نشی ختم الانبیاء گرانات پمانکی اولین یہ ختم الانبیاء خیر کراخلے آخرین یہ ختم الانبیاء ستانا پس نبی راتلے نشی شان لري على منكرين در طاقت نشي ختم الانبیاء ختم الانبیاء ستانا پس نبی راتلے نشی سرور زیبائی سوک دشان ترسی دے نشی ختم الانبیاء ختم الانبیاء او د شفاعت خور سادار ختم الانبیاء ستانا پس نبی راتلے نشی روڑی بلا سنا بیزاری قبل دے نشی ختم الانبیاء ختم الانبیاء ستانا پس نبی راتلے نشی سرور زیبائی سوک دشان ترسی دے نشی ختم الانبیاء گرانا چمنی تاخر زمانہ ختم الانبیاء او کامیاب دی تغا امتیانا ختم الانبیاء ستانا پس نبی راتلے نشی ستاد شفاعت نبی محروم پاتے کی دے نشی ختم الانبیاء ختم الانبیاء ستانا پس نبی راتلے نشی سرور زیبائی سوک دشان ترسی دے نشی ختم الانبیاء او تی نبی آخر زمانہ ختم الانبیاء ستانا پس نبی راتلے نشی دادا قیدہ بلا کسو کامیابی دے نشی ختم الانبیاء ختم الانبیاء ستانا پس نبی راتلے نشی سرور زیبائی سوک دشان ترسی دے نشی ختم الانبیاء ختم الانبیاء ستانا پس نبی راتلے نشی سرور زیبائی سوک دشان ترسی دے نشی ختم الانبیاء وړاندې کېږي په ډېره مینه دا ښکلی نعت شریف په اواز د جناب حافظ رحمت الله ترابیار ریکارډینګ فدا ډیجیټل ساوند سټوډیو پېښور او د داسې فرمایشي نظمونو او نعتونو ریکارډ کولو دپاره د ناتوان د موبایل او د واتس اپ نمبر یاد ساتئ 0333 48 71 696 والسلام.